اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جٹ ٹی وی سے سفیان مہربان۔ آج موجود ہیں ہم جناب بوڑی کا موڑا کے مقام پر، اور آج ادھر جناب چودھری صغیر یو کے سے آئے ہوئے ہیں اور وہ یہ کھوہ بند کرا رہے ہیں تاکہ اس میں جانور یا خدا نہ خواستہ کوئی حادثہ ہو اور کوئی جانور گر جائے اس میں، تو اس لیے وہ یہ کھوہ بند کرا رہے ہیں۔ منگلا ڈیم بننے سے پہلے یہ ادھر کھوہ ہوا کرتا تھا، تو ادھر لوگوں کے جانور یا کوئی حادثہ ہو تو اس میں کوئی موٹر سائیکل یا کار نہ گر جائے۔ اور اس سے بھائی صغیر نے بتایا کہ یہاں سے اینٹیں ہوتی ہیں جو کھوہ کی، وہ کسی نے نکال لی ہیں، تو وہ یہ نیکی کا کام کر رہے ہیں، کھوہ بند کرا رہے ہیں جناب، کراہ مروا رہے ہیں۔ اور ان کے ساتھ جناب بھائی علی صاحب بھی موجود ہیں، چودھری مطلوب صاحب کے بیٹے، اور ساتھ استاد اسلم صاحب ہیں، اور یہ بھائی بھی ہیں۔ چودھری صغیر صاحب یہاں موجود ہیں ہمارے پاس، ان سے بھی تھوڑی بات چیت کریں گے، وہ آپ کو انٹرویو میں۔ ناظرین، یہ ہیں ہمارے صغیر بھائی اور یہ یو کے سے آئے ہوئے ہیں، اور یہ انٹرویو میں بتائیں گے کہ کھوہ انہوں نے کس مقصد کے لیے بند کرایا ہے۔ صغیر بھائی، آپ نے کھوہ کس مقصد کے لیے بند کرایا ہے؟ اتھا کوئی بچہ شچہ کوئی ٹہی پے یا کوئی بکری شکری یا کوئی گڈی شڈی وچ ٹہی پے۔ کسے اٹاں شٹاں ساریاں پٹی کھڑیاں نے، تے اپروں جالا لگیا سی، او وی کسے چکی کھڑیا۔ تے باقی سوراخ ہے تکی۔ ہاں، وہ تو میں ویڈیو بنائی ہے پہلے۔ میں بھر تھوڑی ہونا۔ میں تاں ایسا والدہ نی قبرے پر۔ ہاں۔ تے تکیا وی اتھا میں کچھ بچے شچے وی کھیڈنے نے، کوئی بچہ نہ ٹہی جاوے۔ ٹھیک۔ اس لحاظ سے میں نیکی نے کمے مارے کھوہ بند کرے۔ ہاں جی جی۔ تے اے کھوہ منگلا ڈیم بننے تو پہلے نا بھائی؟ ہاں جی جی۔ تے اے اتھا مکان ہونے سن، اتھا رہنے ہونے سن۔ اچھا، اچھا، اچھا۔ تے اتھا گراں نے پہلے کونی بند کرایا؟ گراں نے اٹاں شٹاں سارا کچھ چائی کھڑیا نے، تے سوراخ چھوڑی تے نسی گئے۔ اتھا اللہ ہی حافظ ہے۔ تے پیغام دینا چاہو کوئی؟ پیغام یہ ہے کہ کوئی روزے نے مہینہ کوئی شرم حیا کرو تے کوئی سدھی تند پایا کرو۔ اتھا قیامت نہ بھی آئی تساں کڈی تے چھوڑسو۔ تے اسے تو اجازت گھننے آں جناب اساں صغیر بھائی کولوں۔ بہت شکریہ صغیر بھائی، جیڑا ٹائم دتا تساں۔